السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ واپسی دا سفر ہے تے ایویں راجدھانی دی کہاݨی وی تہاکوں ݙسیندے ڄلوں تے سفر وی کٹوں۔ خبراں ہن جھنگ دیاں، 7 مئی، جی ہاں، 7 مئی توں شروع تھئی جیڑھی جنگ، اوں جنگ دا بالآخر اڄ اختتام تھی ڳئے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے، اپݨا کردار ادا کیتے۔ ایں ساری ڈی ایسکلیشن ہئی یا جنگ بندی دی جیڑھی ڳالھ ہئی، اوں حوالے نال امریکی صدر نے اڄ شام کوں ٹویٹ کیتے، جیندے وچ انہاں نے آکھیے کہ پاکستان تے بھارت جنگ بندی دی ڳالھ تے، معاہدے تے راضی تھی چکن۔ انہاں دی جیڑھی اے ڳالھ ہے، سب توں پہلے ڈونلڈ ٹرمپ دے اپݨے سوشل میڈیا ٹروتھ سوشل تے اعلان آئے سب توں پہلے۔ اوندے بعد جیڑھا ہے، کجھ دیر بعد ٹویٹر تے وی آ ڳئے۔ پاکستانی میڈیا نے ایں خبر کوں بریک کیتے۔ اوندے بعد انٹرنیشنل میڈیا وی ایں خبر تے آ ڳئے۔ بھارتی میڈیا تے وی اے خبر بعد دے وچ آئی ہے۔ بہرحال، اے ہک اہم پیش رفت ہئی اڄ، خاص طور تے جیڑھے ویلے اے خبر آئی ہے پاکستان تے بھارت دی جنگ بندی دے معاہدے دی۔ امریکی صدر نے اے ڳالھ کیتی ہے جو پاکستان تے بھارت ݙوہیں مبارکباد دے مستحق ہن کہ ݙوہاں دی طرفوں ایں ڳالھ تے رضامندی دا اظہار کیتا ڳئے کہ ݙوہیں ملک ہݨ جنگ نہ کریسن۔ ڈونلڈ ٹرمپ نے اے بیان جیڑھا ہے اپݨے ہک ٹروتھ سوشل دے اتے اڄ ݙتے شام دے ٹائم۔ اوں ویلے ویلا ہوسی، لڳ بھڳ 5 وڄے دا ویلا ہوسی، 5 وڄے دے قریب قریب اے اعلان تھئے۔ اوندے بعد لوگ خوش تھئن، میڈیا خوش تھئے، لیکن بعد دے وچ سفارتی ذرائع نال اے خبر آئی ہے کہ جنگ بندی دا جیڑھا اے معاہدہ ہے، اے 12 مئی ݙوپہریں تک ہے۔ ݙوپہریں کوں 12 وڄے دے ٹائم DGMOs جیڑھے ہن ݙوہیں ملکاں دے، آپس دے وچ ول ڳالھ کریسن۔ بھارتی وزارت خارجہ نے وی ایں ڳالھ دی تصدیق کیتی ہے کہ DGMOs دا اڄ وی رابطہ تھئے، اوں رابطے توں بعد ہی جنگ بندی جیڑھی ہے او تھئی ہے۔ اوں توں پہلے ٻہوں سارے ممالک کوششاں کریندے رہ ڳئن۔ سعودی عرب وی کوشش کیتی ہے۔ سعودی عرب دے وزیر مملکت خارجہ کل پاکستان دا دورہ کیتا، اوں توں پہلے او انڈیا ہی ڳئے ہن۔ ول امریکی وزیر خارجہ جیڑھے ہن، روبیو، مارکو روبیو نے وی اڄ ایہا ڳالھ کیتی ہے کہ ایں سارے عمل دے وچ ٻہوں سارے ممالک دا ہتھ ہے۔ ݙوہیں ملکاں نے اے ڳالھ منی ہے کہ ݙوہیں ایٹمی طاقتاں جیڑھیاں ہن، او ڈی ایسکلیشن تے راضی تھی ڳئن۔ اے نہ صرف پاکستان تے بھارت دے لوکیں دے واسطے، بلکہ ایں خطے دے امن واسطے وی انتہائی ضروری ہے۔ امن پسند جتنا وی ہن پاکستان تے بھارت دے وچ یا دنیا بھر دے وچ، انہاں نے ایں خبر تے خوشی اتے اطمینان دا اظہار کیتے، کیوں جو کل رات کوں خبر اے آئی ہے کہ ایں توں پہلے پہل ہمیشہ انڈیا نے ہی کیتی ہے۔ 7 مئی کوں وی پہل انڈیا دی طرفوں تھئی ہے۔ پہلگام واقعہ تھیا 22 اپریل کوں، تاں اوندے بعد پاکستان دے اتے الزامات وی سب توں پہلے بھارت نے لائے ہن اور یک طرفہ الزامات توں بعد پاکستان دے اتے 7 مئی کوں حملے وی کر ݙتے ہن مختلف مقامات تے، نو جہیں تے مساجد کوں نشانہ بݨایا ڳیا ہا۔ اوندے بعد پاکستان چتاوݨی ݙتی، ڳالھ کیتی ہے کہ بھارت جیڑھا ہے اپݨی حد توں ودھدا پئے تے پاکستان جیڑھا ہے بھارت کوں بھرپور جواب ݙیسی۔ رات ہک واری ول لگ بھگ 1، 1:15، 1:30 وڄے انڈیا دی طرفوں ایگریشن تھئی ہے۔ پاکستان دی ایئر بیسز تے حملے تھئن۔ نور خان ایئر بیس کوں نشانہ بݨایا ڳئے، رحیم یار خان، رفیقی ایئر بیس، شورکوٹ ایئر بیس۔ اوندے بعد پاکستان نے ول کم جو چاتے، کم شروع کیتے تے بھارت دے ٻہوں سارے نقصان تھئن۔ بھارت دے وچ پورے دے پورے ایئر بیسز تے ایئر فیلڈز جیڑھے ہن، او اݙا ݙتے ڳئے۔ پاکستان نے 5 گھنٹے، لگ بھگ 5، 5:30، 6 گھنٹے دے وچ نہ صرف ٻہوں سارے بیسز اݙائن، بلکہ کئی head quarter, brigade head quarter وی تباہ تھئن، سرحدی چوکیاں وی کئی پاکستان نے بھارت دے ختم کیتن۔ تے پاکستان دی طرفوں ٻہوں زیادہ ایگریشن توں بعد بھارت گھٹنے ٹیکݨ تے مجبور تھئے۔ اڄ بھارت دے وزارت دفاع دے جیڑھے اہلکار ہن، حکام ہن، سیکرٹری ہن، او جیڑھے ویلے میڈیا ٹاک تے آئن، انہاں نے پہلے اے ڳالھ کیتی ہے کہ پاکستان اگر ڈی ایسکلیشن نہ کرے، پاکستان اگر تحمل دا مظاہرہ کرے، تاں پاکستان وی جیڑھا ہے اپݨا، بھارت وی نہیں چاہندا کہ جنگ تھیوے یا ڳالھیں تھیون۔ اڄ ݙوپہریں کوں اے ڳالھیں شروع تھی ڳیاں ہن، لیکن بعد دے وچ ڈی جی ایم اوز دے رابطے توں بعد تے ول شام کوں جیڑھے ویلے امریکی صدر دی ٹویٹ آئی ہے، اوندے بعد میڈیا تے خبراں چل ڳئن۔ اوں توں پہلے بھارت دی طرفوں ڈی ایسکلیشن توں بعد پاکستان دا جیڑھا جواب ہا، او شاندار ہا۔ پاکستان نے بھارت کوں ایویں آکھو نا، جیویں آہدن کہ نک نال چݨے چٻاوݨ والی ڳالھ، اوہا ڳالھ تھئی ہے۔ پاکستان ثابت کیتے جو پاکستان بھارت توں کم تر طاقت نہیں رکھدا۔ امریکی صدر ٹرمپ ݙوہیں ملکیں اچ فوری تے مکمل جنگ بندی معاہدے دا اعلان کیتے۔ امریکی صدر آکھیے جو امریکہ رات بھر طویل ڳالھ مہاڑ کیتی ہے، سمجھداری اتے تدبر نال کم کیتے۔ پاکستان تے بھارت دی قیادت نے، وزیر اعظم شہباز شریف نے، بھارتی وزیر اعظم نریندر مودی نے ݙوہیں ملکیں کوں تحمل دا مظاہرہ کرݨ تے، دانشمندی دا مظاہرہ کرݨ تے میں مبارکباد پیش کرینداں۔ پاکستان تے بھارت دے وزرائے خارجہ نے وی بعد دے وچ ایں جنگ بندی دے معاہدے دی تصدیق کیتی ہے۔ اطلاق 12 مئی ݙوپہریں تک تھیسی۔ ذرائع اے وی ݙسے جو پاکستان خطے اچ امن دی خاطر جنگ بندی تے آمادگی ظاہر کیتی ہے۔ خطے اچ پائیدار امن کیتے بھارت کوں جارحیت روکݨا ہوسی۔ بھارتی جارحیت دا ہر سطح تے بھرپور جواب ݙتا ویسی۔ اے ڳالھ وی سفارتی ذرائع نے ݙسی ہے۔ پاکستان بھارتی بالادستی دا خواب ہمیشہ ناکام بݨیسی۔ اے پاکستان نے اڄ ثابت وی کیتے۔ نائب وزیر اعظم اسحاق ڈار آکھیے جو جنگ بندی تے عمل درآمد جیڑھا ہے، اڄ شام 4:30 وڄے توں تھی ڳئے۔ اساں عمل درآمد کیتے تیار ہیں۔ اگر بھارت نے جارحیت کیتی تاں اوندا بھرپور جواب ݙتا ویسی۔ پاکستان ہمیشہ اپݨی خود مختیاری تے سمجھوتہ کیتے بغیر خطے اچ امن اتے سلامتی کیتے کوششاں کیتن۔ بلاول بھٹو زرداری دی ڳالھ وی آئی ہے، انہاں نے وی آکھیے جو پاکستان دے بھرپور جواب دی گونج بھارت کوں ڳالھ مہاڑ تے تیار کیتے۔ ساݙے آپریشن کوں 24 گھنٹے وی نہیں تھئے، بھارت پاکستان دے موقف تے آ ڳئے۔ مسائل دا حل ڳالھ مہاڑ دے ذریعے ہی نکل سڳدے۔ پاکستان ٻہوں تحمل نال کم کیتے، صرف اپݨا دفاع کیتے۔ جنگ بندی ٻہوں وݙی کامیابی ہے۔ عالمی برادری ذمہ داری دا مظاہرہ کریندے ہوئے پاکستان دی حمایت کیتی ہے۔ پاک فضائیہ بھارت دے پنج طیارے سٹن۔ اے ڳالھ وی بلاول بھٹو زرداری نے کیتی ہے۔ ایں توں علاوہ جناب، پاکستان نے جیڑھا اڄ آپریشن شروع کیتے نا، بنیان مرصوص، بنیان مرصوص، ایں آپریشن نے چند گھنٹے دے وچ بھارت کوں گھٹنے ٹیکݨ تے مجبور کیتے۔ قرآن پاک دی آیت جیندا ترجمہ آہنی دیوار یا سیسہ پلائی ہوئی دیوار ہے، اوندے توں اے گھدا ڳئے۔ پاکستان دے دفاع تے تحفظ واسطے پاک فوج نے اڄ قوم دا سر فخر نال بلند کیتے۔ کیوں جو مکار دشمن بھارت کوں پاکستان ݙینہہ دی روشنی دے وچ کرارا جواب ݙتے۔ پاکستان بھارت دے خلاف آپریشن بنیان مرصوص اچ متعدد ایئر بیسز، ایئر فیلڈز تباہ کیتن۔ ادھم پور ایئر بیس، پٹھان کوٹ، بلوارہ ایئر فیلڈ شامل ہن۔ بیاس اچ برہموس میزائل اسٹوریج تباہ کیتی ڳئی ہے۔ سرسا تے سورت گڑھ تے بھٹنڈا ایئر فیلڈ کوں وی اڑا کے رکھ ݙتا ڳئے۔ جموں، پونچھ، برنالہ، مامون، اکھنور ایوی ایشن بیسز کوں وی نشانہ بݨایا ڳئے۔ بھارتی دارالحکومت دلی تے مودی دے گجرات تے وی پاکستانی ڈرونز نے کئی گھنٹے اپݨیاں پروازاں جاری رکھن۔ اے جناب، پاکستان نے اڄ بھرپور جواب ݙتے بھارت کوں۔ بھارت دی طرفوں رحیم یار خان دے وچ شیخ زاید انٹرنیشنل ایئرپورٹ تے جیڑھا حملہ تھئے، اوندے وچ نقصان تھئے ایئرپورٹ دا۔ اے ایئرپورٹ یو اے ای دی ملکیت ہا۔ یو اے ای دی ملکیت ایں ایئرپورٹ کوں نقصان انڈیا نے پہنچائے۔ اے وی رات ڳئے حملہ تھیا ہا۔ ایں توں علاوہ باقی شہریں دے وچ اڄ وی ڈرون ڈھاندے رہ ڳئے تے شام تک اے سلسلہ جاری رہ ڳئے۔ تے وزیر اعظم نے اڄ قوم نال خطاب وی کرݨے تے اوندے وچ وزیر اعظم نے وی قوم کوں مبارکباد ݙتی۔ نواز شریف، بلاول بھٹو تے ایں سیز فائر دے اعلان توں بعد، پاکستان دی کامیابی توں بعد شہر شہر ریلیاں کڈھیاں ڳئن، پاک فوج کوں خراج تحسین پیش کیتا ڳئے، مٹھائیاں ونڈیاں ڳئن۔ تے اے ہے جناب جنگ دی حال حویلہ، راجدھانی دی کہاݨی۔ اسلام آباد وچ ویسے وی تہاکوں اساں اپڈیٹ کریندے رہ ڳئے ہیں روز، مزید وی اپڈیٹ کریندے رہسوں، جو وی خیر خبراں ہوسن، انشاءاللہ خیر دیاں خبراں ہوون۔ باقی راجدھانی دی کہاݨی چوں اڄ ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں فی الحال اجازتاں ݙیو۔ ویندے ویندے ارداس ایہا کریساں، کہیں ولاگ کوں شیئر لازمی کرائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کر ݙیوائے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کرائے۔ اگر ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے ایکوں شیئر کیتا ونڄ سڳدے۔ نال نال یوٹیوب تے ساݙے ایں چینل کوں سبسکرائب وی لازمی کر گھنے تاں جو ویلے سر تہاݙے تائیں پہنچدی رہ ونڄے جو وی ویڈیو اپلوڈ تھیوے۔ رب راکھا۔